سب بھائے سکھارے سب کی اوٹ نتیٹھی باری مگن بھائے ہر روپ نہاری چلا کٹک پربھ آیس پائی کو کہی سک کپٹل بپلائی منگل بھون امنگل ہاری پربھ سدشرت اجر بہاری سیتو بند بھئی بھیر اتی کپنب پنت اڑا اپر جر جن اوپر چڑھ چڑھ پارہ جا منگل دیر گمایو گرو بھگوان کی جائے